سبحان اللہ سبحان اللہ. معراج معراج سبحان اللہ سبحان الذي أسرى بعبده سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام سبحان الذي پاک ہے وہ ذات. پندرواں سپارہ ہے قرآن پاک. پاک ہے وہ ذات اسرا جس نے سیر کرائی بے عبدی اپنے عبد خاص کو. پاک خالق نے فرمایا ہے اے میرے محبوب یا نبی عرش پہ آ یا نبی یا نبی عرش پہ آ اور عرش مولا کر جا یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی عرش پہ واللہ کر جا ذرے ذرے کو میرے پاک تجلا کر جا ذرے ذرے کو میرے پاک تجلا کر جا میرے پاک تجلا کر جا اس کی عوض اس کے بدلے میں تجھے دونوں جہانوں کا محمد کر دوں تو میرے آج محمد مجھے اللہ کر جا اجما ہی میرا عرشاں تے اجما ہی میرا عرشا تے اجما ہی میرا عرشا تے اجما ہی میرا میرا عرشا تے اجما ہی میرا عرشا تے اجما ہی میرا آہی میرا عرشا تے اجما ہی میرا عرشا تے اجما ہی میرا سب نوریوں ناریوں جھک جاؤ اجمائی میرا عرشا تے اجمائی میرا عرشا تے عرشا تے اجمائی میرا عرشا تے معراج مناون چلے آئے اجمائی میرا عرشا تے معراج مناون چلے آئے اجمائی میرا عرشا تے معراج مناون چلے آئے
Mom!
سستی ہوئی امت دی اس سستی ہوئی امت دی قسمت نو جگا بڑ چلے آئے اس سستی ہوئی امت دی قسمت نو جگا بڑ چلے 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 آئے اس سستی ہوئی امت دی قسمت نو جگا بڑ چلے آئے اس حضرت نے فرمایا تو خرشن دی جبریل سے حضرت نے فرمایا تو خرشن دی جا دیکھ پچھے پردہ میں یہ کس کی ہنر مندی حکم شاہ دو عالم سب توڑ کے حد بندی جس پردے سے ملتا تھا کر دیکھو باقی ہم
اشارہ ہے حمد کے پیچھے الف لگا دو قربان ہو من دینے تو صدقے واری قربان ہو من دینے سورج چنمی جی دے اشاریاں نوں اپنے دامن دے ہیٹھ چھپا لیندا اے ٹٹے دلاں والے اوگن ہاریاں نوں ہون دا شرف مل جائے ریا چاہ پیغمبر سارے انوں جا رب دی دیب ہے عاشقاں نوں I'm gonna make it.